بلوچستان کے شہر تربت میں عطا شاد فیسٹیول کی بہترین کامیابی کے باوجود فیسٹیول میں عطا شاد کی اپنی تخلیقی کتب نایاب۔ گزشتہ روز بلوچستان اکیڈمی تربت کے زیر اہتمام ضلع انتظامیہ کے تعاون سے منعقدہ ادبی فیسٹیول میں ملک بھر کے پبلشرز نے بک سٹالز لگائے، جہاں تربت کے نوجوانوں اور ادبا نے لاکھوں روپے کی کتاب خریدی، لیکن کسی ایک بک سٹال پر عطا شاد کی اپنی تخلیقی کتب شرکا کو نہ مل سکی۔ اس معاملے میں ایک ادب دوست نے گدروشیا پوائنٹ کو بتایا۔ اصلا ایش کہ سے روچی مراگشی یا مراگہ ادا ٹہینگ بوتا۔ اے مراگہ ایش کہ سکیں وشیں گپے، سکیں وشیں چیزے کہ لٹریچر، ادب مئے کرا نزارگ بوگا ایں، دیما روگا ایں۔ بلے سے روچے ادا مختلفیں سجے پاکستان ءَ چہ بک اسٹالز اتکگاں، ادا بک اسٹالزاں وڑ وڑ کتاب دست کپگا ایں۔ بک اسٹالزاں چہ علاوہ بھی دگہ بازیں ہم اسٹال لگتگاں۔ بلے ایش کہ ما سے روچے ترگاں پروگرام عطا شاد ءِ سرا ایں، اے مراگش عطا شاد ءِ سرا ایں۔ بلے عطا شاد ءِ یک کتابے منا دست کپگا نہ ایں۔ آ چاہے روچگر بہ بی یا آئی ءِ کلیات بہ بی یا گلزمین بہ بی، ما سے روچے سجیں اسٹال پیش پیش کتگاں، سجیں اسٹالاں پٹگاں، بلے عطا شاد ءِ منا ہچ کتاب دست کپگا نہ ایں۔ او ما ادے عہدیداراں یا کہ ادے اسٹال جنوکاں آیانا اے گپا را گوشتا بھی، و اے گپا انگا بھی گوشگ لوٹاں کہ بایدیں یک ازمکارے، یک بلائیں شاعرے، ادیبے ناما کہ یک پروگرامے ایر کنگ بی، اولی ایشی کہ بایدیں اولی ہمائی کتاب ایر کنگ بوتینا۔ او اے پروگرام مختلف موضوعانی سر بوگا۔ ما اے گپا ہوں سک مارگا ہوں کہ یک روچے 13 فروری ءِ روچ ءَ آ باید تھنا عطا شاد ءِ نام ءَ ایر بوتیں۔ آئی ءِ توکا ایوکا صرف عطا شاد ءِ گپ بوتیں۔ آئی سرا عطا شاد ءِ کسمانکانی سرا گپ بوتیں۔ آئی ءِ شاعری ءِ سرا گپ بوتیں۔ آئی ءِ غزلانی سرا گپ بوتیں۔ آئی ءِ کتابانی سرا گپ بوتیں۔ بلے ادا عطا ءِ کتاب منا دست کپگا نہ ایں۔ تاہم اکیڈمی انتظامیہ کا کہنا تھا کہ فیسٹیول کا فوری طور پر شروع کرنے کے فیصلے کی وجہ سے کتابیں دستیاب نہ ہو سکیں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔